السلام عليكم البنات ومرحبا بكم معنا اليوم في وصفه جديده. نتمنى انكم تكونوا كاملين بخير وعلى خير وبقاو معنا حتى الاخر ديال الفيديو. السلام عليكم. اليوم غنديروا لي نوي وبولي، لي نوي تاع الشينوا بالدجاج. on a besoin de carottes, جزر، خيزو، poivron rouge vert jaune, الفلفل الاصفر والاخضر والاحمر، germe de soja, نبات الصوجا، un œuf, بيضه، بصل, oignon haché, gingembre frais, زنجبيل طري، 3 gousses d'ail, 3 فصوص ثوم، oignon frais, بصل اخضر طري، sauce poisson, صلصه السمك، صوص زويتر، صلصة المحار، صوجا ليجي، صوجا ايبي، صلصه الصوجا الخفيفه وثقيله، فيكول دو مايس، نشا الذرة، ملح، سيل، جانجومبر اي بوافر، الملح، سكينجبير او زنجبيل والفلفل الاسود، بولي en petits morceaux، الدجاج مقطع قطع صغيره، بلون دو بولي، صدر الدجاج، صدر الدجاج ما طايب. بسم الله. غنديرو وما ميتر لي كاروت كلكو سكوند، نديرو الجزر غير شويه في الماء السخون بحال هكا ونحيدو. ابخي اون ما خصهمش يتسلقوا، غير الماء طايب un petit peu dans l'eau chaude. حطيهم شويه في Germe الماء de soja سخون. aussi. نبات الصوجا هكاك تا كدوزيه في الماء طايب وكتهزيه، ما خصوش يتسلق. Voilà. نفس الطريقه. Comme ça. Comme ça. Comme ça dans l'eau. On met le couvercle, on le laisse de côté pendant 4 minutes. نتركوها قليلا على جنب لمدة 4 حتى 5 دقائق، وهكا ندوزو نخلطو لافاس ديالنا ملعقة ديال صلصة المحار، صوجا ليجي غير نصف معلقة، معلقة كبيرة حتى صوص صوجا ايبيس، معلقة كبيرة ديال الصوص الصوجا ثقيلة والخفيفة. نديرو ابيض البيض،
أبيض البيض. قليل من الملح، un peu de sel، du gingembre، قليل من الزنجبيل، نص معلقة تقريبا، راس ديال معلقة ديال الفلفل الأسود. on mélange. ونخلطو كل شيء. نحطو على جانب لمدة نصف ساعة. قد ما خليناها كثر قد ما مزيان. 2 grandes cuillères de fécule de maïs. Voilà. 2 معالق كبار ديال النشا الذرة. Et on mélange. نخلطو كل شيء. Mélange bien. Voilà. On met à frire. نديرهم يتقلاو، يكون الزيت سخون. Dans de l'huile bien chaude. Voilà. نخليهم تيتحمروا ونحيدوهم. الدجاج ديالنا هو وجد، جا محمر وكروستيون. Le poulet il est prêt et les nouilles aussi. Et on commence avec 3 cuillères d'huile, 3 المعالق كبار ديال الزيت، les oignons, البصلة والبصل، gingembre frais, ثوم، l'ail, كزبر طري والثومة. on fait revenir un petit peu dans de l'huile. نحطهم شوية في الزيت. ونزيدو عليهم الفلفل الأخضر والأحمر والأصفر، Le poivron, les carottes, ندير عليهم الجزر ولا خيزو. les oignons fraîches, البصل طري، germe de soja, نبات الصوجا، on mélange. نخلطو. On les laisse cuire pendant 5 minutes.
نخليهم يطيبوا لمده 5 دقائق. On va faire des épices, du poivre, نديرو عطريه، معلقه صغيره ديال الابزار، فلفل اسود, du gingembre en poudre, كزبير، زنجبيل، un peu de sel, شويه الملح. sauce soja et sauce huître. Un peu de sauce soja. قليل من صلصه الصوجا Et sauce soja épaisse. القليل من صلصه الصوجا ثقيله. On fait revenir dans la poêle. نديو ونجيبوهم نقليوهم مزيان. On rajoute le poulet. نزيدو عليه داك الدجاج المقلي ديالنا اللي كان اكوتي اللي كان الصوص اللي ديجا قليناه. On mélange. ونخلطو كلشي. On rajoute les nouilles. ونزيدو عليهم ليمون. Voilà. Et on mélange tous les ingrédients ensemble. نخلطو كلشي. Voilà, les nouilles sont prêtes. هما موجودين كيجيو لذاذ على الطريقه هذه. جربوهم ما غاديش تندموا، ردوا علينا الخبار وبصحه والراحه مع وصفه جديده. Bon appétit. Au revoir. À la prochaine.